فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی ہے۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندیں شام تھی ویندی ہے۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی ہے۔ غریباں دی دعا یا رب، خبر نہیں کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی ہے۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے وی ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیں شام تھی ویندی ہے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی رات دی پوری کریندن، شام تھی ویندی ہے۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات میݙی ہے، چلیندیں شام تھی ویندی ہے۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی۔